اڙي تون انهي شودي رن ڀرڳڻ کي ته نه ڏٺو آ، هتي ته نه اچي لڪي آ. مينهن وانگي سهڪين ڇا ڪان ٿي؟ مينهن آ تون، مان کي اهو ٻڌاء ته ڀرڳڻ کي ته نه ڏٺو ٿي؟ هل مينهن وانگي نه ته ڪتي وانگر ڇا ڪان ٿي سهڪين؟ قرآن سان توسان ڳالهائڻ معنيٰ پنهنجي بيعزتي آ. نه اڙي ادي توکي ته خبر آهي ٻولي اسان جي تر جي ٻولي اسان جي مٽ آهي نه. جنهن توهان جي تر جي ٻولي ٺاهي نه ان کي ڄنڊن مان وٺي سڄي آڳر تي گهلجي. اها تون دل مان حسرت ڪڍي ڇڏ ته تون اسان جي ٻولي جي اڳواڻن سان اها جٺ ڪندينء. مائي خدا کي من مان کي ڇڙي جباب ڏي ته ڀرڳڻ توڏي ته نه آئي آ. شاڪا ٿي منهنجو ميٽر شارٽ ڪرين. ميٽر ته هاڻي مانجهو ٿو شارٽ ٿئي. تون اڙي جو مون کان جوڙو ۽ جتي وٺي وئينء ته نازي جو مان توکي رشتو ٿي ڪرائي ڏيان ته ڪڏهن ٿي ڪرائي ڏي رشتو. ڳالهه هلي ٿي. چاچي معشوقه ڇڙي راضي ٿئي. باقي قربان کي راضي ڪرڻ مانجهو ڪم آ. چاچي معشوقه کي به ته توکي راضي ڪرڻو آ نه. باقي مان توکي جوڙو ۽ جتي ڇو ڏنو؟ جوڙو ۽ جتي. جتي اها آهي ليلون جي، جوڙو اهو لسو ليلن جو، هڪڙو سال به نه هلي. اچ جوڙو ۽ جتي ڪئي ٿي، پٽ کي ڪو ڪم ڌم سيکار نه، ڪاٿي بيهارينس نه ته اهو ڪم آئيندو ته شاڪا نه ملندا سڱ. باقي سکڻي وات ته اهي جيڪي افعال آهن ڇوري جا، انهي تي مان کي مشڪل ٿو لڳي اما. مانجو لالن جهڙو وهڙو آ، روزي به جام آ اسان کي، تون ڇڙي ڳالهه هلاء. هو ٿا پڇن ته ڇوڪري کي نوڪري ڪهڙي آ؟ اٿي جواب ڏي، ڇا چوان مان ته ٺٺينگو آ هڪڙو، بيروزگار آ، بدمعاش آ. ٻڌاء نه اهو چوان نه. مان ڪم کي ٺاهيون پئي اچان، تون هروڀرو مان تي پئي بهتان هڻين ته مان ڪجهه نه ٿي ڪيان، مان ڪجهه نه ٿي ڪيان. مان طريقي سان ٿي هلان. سڱ آ، ڪا شيء ڪونهي توکي ڪڍي ڏيندا ته وٺ. ڇوڪري سرڪاري ماسترياڻي آ، 50 هزار کان وڌيڪ ڇوڪري جي پگهار آهي. ان جي لاء سڱ به چڱو ڏسندا نه. مان جهڙي مهل ٿي ڳالهه نڪري ڊبو جي تعريفا ڪري ڪري ٻڏي ٿي وڃان. مان کي پاڻ کي لالاڻا خبر آهن ڇوري جا. مان سان نه لڪاء تون. اڙي اهو ته تون جوڙو ۽ جتي وٺڻ کان پهريون سوچين ها نه. هاڻي ته مان تنهنجي گهر ايندس. تواري سس جي سامهون ٿيندس. ٻڌائينديسانس ته تنهنجي نونهن مون سان ڊيل ڪئي آ ۽ هاڻي فراڊ ٿي ڪري مان سان. جي مانجهي گهر جي در تي پير به رکيوئي ته سمجهين ٿي، ڏاڍو بڇڙو ڪنديسانء. چڱو ڄاڻي ته انهي ڏاڪي تون لهي وڃ. اڙي ويڳي ماء هئين نه ويڳي، تنهن اهي رنگ رکيائي، پر توکي اهو وسري ويو ته اڳيون به دنبي ٿي دنبي. اهڙا بج پٽرائينديسانء جو سڄي زندگي ياد رکندينء. ڪڏهن به وساري نه سگهندينء ته تون دنبي سان ڌوڪو ڪيو هو ۽ دنبي سان ڌوڪي ڪرڻ جو انجام صرف موت آ، موت. تو وٽ ثبوت ڪهڙو آ ته مان توکان جتي ۽ جوڙو وتو آ؟ اٿي ڪو ثبوت؟ اتي اچي پڇنديسانء ته اهو جوڙو تون ڪاڏو آندو آ؟ اڙي تون موران کي صفا ائين ڪچو کلاڙي سمجهيو آ ڇا؟ مان چوندس مان پنهنجي ڪنهن سهيلي کان وڌو آ جو شهر مان وٺي آئي هيس. خدا بشڪ نه ڪندوئي مائي، خدا شرو ڪندوئي جو تون مان غريب سان ٿي فراڊ ڪندي وتين پئي. اڙي ادي ملوڪان چاڪ آن، ڪاڏي ٿي وڃين؟ بس ادي اتي ئي آهيان، لٽا پئي سبان. مان چيو شهر مان بڪرا مان پٽيون وٺي موٽان ٿي. پوء بنا برقعي جي تون ٻاهر نڪتين آن؟ ادي شهر وري ڪهڙو پري آ، رشڪي تي ويهه ڊرون پهچي وياسين. ٻيو وري گرمي به ڏسي ٿي قهر جي آ. مٿو وري مادي جي مريض آهيان، پڙدو ڪيان ٿي نه، ساهه ٿو منجهي مانجو. پوء به ادي ننڍي نيٽري آن، سهڻي سيبتي آن، اڃا ماڻهو ڳوٺ ۾ هوندو آ ته پوء مڙئي رئي ۾ ماڻهو نڪرندو آ، پر هاڻي تون وڃين ٿي شهر ته برقعو ضروري آ نه، ڏسي ٿي زمانو ڪهڙو لڳو پيو آ، ماڻهو لاهي پائي ٿا گهمن پيا، ماڻهو کي پاڻ کي خيال رکڻو پوندو نه. اڙي ادي هر شيء پنهنجي هٿ آ، جيڪي برقعا پائي به لانگڙ لاهه ٿين ته انهن جو خدا ئي منهن ڪارو ڪندو، باقي اسان رب تي رکي آ. ڇوڪرو ماوارو اهو ڪرڙ ڪچو آ، ننڍڙو آ اڃا، پاڻ کي سودي کان وڃڻو ٿو پئي نه، نه ته مان کي شؤق ٿو رهي آ. ادي تون نه ٻڌين نه ورنائين، تون ٻڌ ته ماڻهو ڳالهيون ڪهڙيون ٿا ڪن پيا، ڪهڙو ٿا وات هڻن پيا، اهڙيون اهڙيون ڳالهيون ٿا ڪرن جو مان توکي ڇا ٻڌايان، الائي ڪاٿو ٿا چڙهن الائي ڪاٿو ٿا لهن پيا. انهن سان منهنجو خدا اشارو ڪندو. ڪتن ۽ کوهن جا وات ڪي بند ڪيا آهن ڇا؟ پنهنجي ڪا ڀونڪندا وتن. ڇو چوندا آهن ڪتو ڀونڪندو رهي فقير پنندو رهي. هاڻي انهن ماڻهن جي ڀؤ کان مان گهر ٿي ويهي رهان. جو ايندا آهن نه مان ڏي پڇڻ ته توکي ڇا آهي ڇا ناهي. ادي مان به جيڪو ٻڌان ٿي اهو ٿي توکي ٻڌايان. اهڙيون ٿا ماڻهو ڳالهيون ڪرن، اهڙا ٿا ڊز هڻن، تنهنجي مٿو بهتان هڻن جو مان توکي ڇا ٻڌايان. الله پرائي ڄائي سان به ائين نه ڪري. اهڙيون اهڙيون ڳالهيون ٿا ڪرن جو مان توکي ڪيئن ٻڌايان. مان کي ته اندر ۾ ڪانه لڳندا آهن. سوچيندي آهيان تون ماڻهن جو ڪهڙو قصور ڪيو آهي جو ائين وات ٿا هڻندا وتن. اهي هڪ دفعو منهنجي سامهون اچن ته ڏس ته مان ڇا ٿي حشر ڪيان. ملوڪا کان ملائڪن به توبهه ڪئي آهي. اهي ماڻهو وري ڇا آهن؟ چوين ته سهي ٿي ادي. ڀلا اهو چنٽو ته نه ڏٺوئي؟ تان ڏي ته نه آيو ڀتر ڏي. ڇا آهي ته صبح لاڪون گهر نه آيو آ. ڳولي ڳولي مان به ڇتي ٿي پئي آهيان. ٻيو وري سنگت به انهي لوگهن ڇورن سان اٿس. الله خدا هدايت ڏيندس. مان کي ته هڪ انهن جي پيء آزار ڪيو آ وري انهن ڇورا به انهن پرڪار اهي ئي کنيا آهن پيء وارا. سمجهه ۾ نٿو اچي ته ڇا ڪيان. چاچي معشوقا رب کي من ڪري رسول کي من ڪري پر مان کي بچائي ڪري. ڪهڙو عزرائيل ڪڍ پيو ٿي مائي ڪنهن کان ٿي لڪين. عزرائيل کان به وڌيڪ خوفناڪ آ ڪري. متان عزرائيل کي به رحم اچي وڃي ڪري پر انهي رن کي رحم نه ايندو ڪري. رن؟ ڪهڙي رن؟ چوين ڇا ٿي؟ او مائي خدا کي من هيٺو نڪر مان ڪراڙي زائفان کي لوڏا چڱا آهن ڇا؟ وڃ ٻيو ڪو در وساء، نڪر نڪر شاباس جلدي ڪر. چاچي معشوقه هي آخري در آ ڪري، اڄ جو مانجو عزرائيل ٻيو ڪوئي نه تنهنجي نونهن مورائي ڪري، اڄ مان کي بچائي ڪري سڄي زندگي دعايون ڏيندي وائي ڪري. تو به ڪجهه ڪيو هوندو نه، ائين ته صلاح بلا اوڇتي نه ٿي آ، جا ڪجهه چورايو هوندوئي، ڇا چورايو ٿي؟ قرآن جو قسم مان ڪجهه به ناهي چورايو ڪري، مان ته ڇڙي مشڪري ڪئي آ ڪري. تون به اهڙي ڪهڙي مشڪري ڪيس جو هاڻي سيبائي نه ٿي سگهين، پوء اهڙي مشڪري ڇا ڪان ٿي ڪرين، جڏهن تون سهي به نه ٿي سگهين ته. مان ٻيهر ڪا توبه زاري ڪئي آ ڪري بس هي دفعو منهنجي جان ڇٽي ڪري هو شاکا چوندا آهن ڪري کير پچر ڇڏي ڪري باقي مان کي گوگو ڏئي نه مار ڪري. هاڻي آخر ٿيو ڇا آهي مان کي ڪجهه ٻڌاء ته سهي نه مت مان تنهنجي ڪا مدارت ڪري سگهان. مان ملوڪ آڏي وئي هيم ڪري انهي کي چيم ته موران ۽ پوپري جهيڙو ڪيو آ ڪري جهيڙو به جهيڙو ڇا ڪري اصلي ڄنڊا پٽ بنبوهر کي باهيون لڳيون آهن ڪري ملوڪ آ جو پڳي ته موران ڏي وئي ڪري اتي سڌو وڃي ان سان جهيڙو ڪري آئي ڪري، ٻئي پاڻ ۾ معنيٰ وڙهيون ڪري، باقاعده ٺاهوڪو جهيڙو ڪيون ڪري، پوء انهن کي خبر پئي ته معنيٰ ڪوڙ مان هنيو آ ڪري، هاڻي مان جي ڪڍ ڪري مان وتان ٿي لڪندي ڪري، مان کي جاء نٿي ڏي زمين ڪري مان ڪاڏي وڃان ڪري، آهي ڪاٿي ڦاٽل زمين مان وڃي گران ۽ زمين معنيٰ پاڻ ۾ ملي وڃي ڪري ۽ موران کي خبر ئي نه پوي ڪري ته مان آهيان ڪاٿي ڪري. ٿڪ اٿئي شيطان تنهنجو دارون آ. اباڻي پادر ته ناڻو نه ڪري. دارون آ تنهنجو ابليس تون ماڻهو ٿي وڙهائيندي وتين پوء توکي ٿيندو نه ائين. تون به ته پنهنجي نونهن جي ڀر کئي نه ڪري. مان ڪاڏي وڃان ڪري مان کي تو مان اها اميد نه هئي ڪري. ڀر تون به ته ڏس شيطان ڀري تري گهر ۾ تون جهيڙو وجهايو آ. مس مس او رنا سڌيون ٿيون تون وري بڀڙ کي باهيون ڏي. ٽانڊي ٻار. ائي ابا ڪري هاڻي مان ڪاڏي وڃان ڪري الله سائين مان کي بچائي ڪري. چڱو ڄاڻي ته هتو نڪر. موران آيا آهن ڄنڊا پٽيندائي حشر ڪندائي. تون باقي شاتيان ڪري. نونهن ايتري به چوڻ ۾ نٿي ڇا ڪري. باقي سس ڇا جيان ڪري تون. مان تنهنجي انهن ٽيڪرن ۾ اچڻ واري ناهيان ۽ چڱو ڄاڻي ته هتو نڪري ۽ ڀڄ نه ته هن جي اچڻ کان پهريون مان پادر آڻنديسانء. ڀرڳڙي تي چاڙهو ناهي ڪري ڀڄ ڪري. هيٺ ٿي بيستي رن. اسان هن کي سادو سمجهي نه ته خدا ترسي ڪيون ۽ هيء وري ماڻهو وڙهائيندي وتي، ڀڀڙ کي باهيون ڏيندي وتي. ڪتي، ڇا ڪا ٿي تون اهو شيطانيون ڪرين جڏهن تون سهي به نٿي سگهين ته. بڇڙي رن، رڳو شيطاني ۾ منهن اٿس. ڪو پهر هن کي سڪون وارو ناهي. هر هت ويندي، هر هت ويندي، هر هت ايندي، سڀني کي ويڙهايون ويٺي آ. ڪڏهن ڪنهن جون چوريون ٿي ڪرين، ڪڏهن ڪنهن کي جهيڙا ٿي ڪرائين، ڪڏهن ڪنهن سان مزلاکڙا ٿي ڪرين پئي. الائي مائي تنهنجو ڇا دماغ آ. اسان ته ڀڻا اهو ٻڌي ڪري اسان کي مٿي ۾ سور ٿو پئي. تون اهي فنڪشن ڪرين ڪيئن ٿي؟